دستگير جي ياري، اڄوڪي غلامي، اڄوڪو خير پنهنجي بارگاهه ۾ قبول و منظور فرماء. او مولا ۽ اڄوڪي صلوات جو ثواب بشارت علي جو جيڪو ڪاڪو گذاري ويو ان جي روح کي به پيش ڪيوسين. او مولا اڄوڪو فقير سائين جو خير قبول و منظور فرماء. فقير کي ان جي ٻچڙن کي بيمارين مشڪلاتن کان پناهه ۽ نجات عطا فرماء. غلام شبير عباسي سائين کي صحت ۽ وڏي خضري خضري حياتي عطا فرماء. سائين نور محمد عباسي سائين، سائين استاد محمد اسلم پٺاڻ سائين ايران عراق زيارتن تي ٿا وڃن مولا خير سان وڃن خير سان موٽي اچن سائين وارا ۽ سائين وارن جو سڄو قافلو ۽ سائين وارن جا ٻچا گهر تنهنجي حفظ و امان ۾ هنن جا قيامت تائين ٻيڙا پار فرما. گلزار ڦلپوٽو سائين جا الهيار ڦلپوٽو سائين جا ٻچا گهر آباد فرما. حاجي الله وڌايو ڀنڊ سائين کي سائين جي نياڻين منهنجي ڀينرن کي صحت عطا فرما. او منهنجا ڪريم رب توکي امان بتول سيده طيبه طاهره فاطمة الزهرا فاطمة الزهرا سلام الله عليها جو واسطو ٿئي ۽ امام حسين جي ننڍڙي نياڻي امان معصوم بي بي سڪينه جو واسطو ٿئي منهنجي ملڪ پاڪستان کي ۽ منهنجي ملڪ جي پاڪ فوج آرمي I S I سڀني انٽيليجنس ادارن کي قيامت تائين هر موڙ تي ڪاميابي فتح ۽ عزت عطا فرما. او مولا هن موندي کي نيست و نابود فرما. او مولا منهنجو وطن شاد باد، پاڪ سرزمين شاد باد، ڪشور حسين شاد باد، منهنجو وطن پاڪستان تنهنجي امان ۾ آ، نبي سردار جو واسطو ٿي، جيڪو به منهنجي وطن پاڪستان جو دشمن آ ان کي دشمن کي نيست و نابود فرما. منهنجي وطن جي پاڪ فوج تنهنجي امان ۾ آ، پاڪ فوج کي وطن پاڪستان جي پاڪ آرمي کي مولا غيب مون مدد ڪر، آرمي کي قيامت تائين هر موڙ تي ڪاميابي، فتح ۽ عزت عطا فرما. او مولا چيف آف آرمي منهنجي وطن جو بهادر سيد ان کي وڏي خضري حياتي عطا فرما. رب جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. او رب محبوب جي امت کي فرقه واريت کان بچاء. قرآن فرقي کان منع ٿو ڪري، هر دور ۾ صوفياء ڪرام اولياء الله به منع ڪئي آ ته فرقا نه وجهو. او مولا آقا جي امت کي قيامت تائين فرقه واريت کان نجات عطا فرما. رب اڄ جنهن جنهن مون کي دعائن جي لاء چيو انهن سڀني جو ٻيڙو تار. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد النبي الامي وعلى آله وسلموا تسليما. لا اله الا الله محمد رسول الله. نعرہ حیدری۔